تمامیں تعریفات اللہ سبحانہ و تعالی گاں کہ مئے خالقی، مئے مالکی، مئے مدبری و مئے رازقی۔ فرمانی اللہ سبحانہ و تعالی قرآن تہا، ان الدین عند اللہ الاسلام۔ مرچی و باندا ما شما گندے کہ دنیا تہا وڑ وڑیں مردم وحدہ لا شریک دعوی کناں۔ آ توری ہندو مذہب چی تعلق بداراں، جین مذہب چی تعلق بداراں، بدھزم مذہب چی تعلق بداراں، آ ہم ہمے گوشاں کہ ما یک خدائی دعوی کنگائیں، ما ہم یکے خدایا منگائیں۔ بلے اے گپا شری سرا گوش بدارے برات و واجہاں کہ اللہ سبحانہ و تعالی کرا، اللہ سبحانہ و تعالی نزدیکا اگا یک قابل دین ہست، قبول دین ہست، گڑا آ بس اسلام ایں۔ ایشی چی ابید دگہ ہچ نیستے۔ آ توری ہرچ وڑے نام وتارا بداں، ہرچ وڑے لقب وتارا جوڑ بکاں، بلے اللہ سبحانہ و تعالی کرا اگا قابل قبول دین ہستے، گڑا بس اسلام ایں۔ اور ای اسلام کہ مارا و شمارا رستا، ای اللہ سبحانہ و تعالی طرفا چی یک مزنیں نعمتے۔ او ما ہم بایدی ای نعمت شری سرا قدر بکنیں۔ پرچا کہ ای اسلام نعمت، ای ہدایت نعمت، ای ایمان نعمت ہر یکیا نہ ملی۔ ہمایا کہ اللہ سبحانہ و تعالی بلوٹی ہمایا ملی۔ او اگا ما بچارے، اللہ سبحانہ و تعالی اے دنیا تہا مزنیں مزنیں بادشاہ جوڑ کتاں۔ دنیا جہان ریاست اشانی دست چیرا بیتا۔ بلے ای ڈولی بادشاہ وہدے کہ اللہ سبحانہ و تعالی ایمان نہ دا، وہدے کہ اللہ سبحانہ و تعالی اسلام نہ دا، وہدے کہ اللہ سبحانہ و تعالی ہدایت نہ دا، گڑا مئے شمئے دیما فرعون وڑینانی مثال مئے شمئے دیما آیاں۔ اور ہمے وڑا ما گندے کہ وہدے کہ یک مردمی اللہ سبحانہ و تعالی شرے نام داتا، شرے رتبہ داتا، حسب و نسب شرے، خاندانی لحاظا ہم شرے، رنگ و صورتا شرے، بلے اللہ سبحانہ و تعالی اشرا ایمان نعمت نہ داتا، اشرا اسلام نعمت نہ داتا، اشرا ہدایت نعمت نہ داتا، گڑا مئے شمئے دیما ابو لہب وڑے مثال دیما مئے شمئے کہ چے وڑا اللہ سبحانہ و تعالی آئی را اے ہدایتاں چہ دور کتا و مرچی آ جہنم آس توکا ایں۔ او بلے اگاں ما بچارے ہمے ہدایت نعمت، ہمے اسلام نعمت و ہمے ایمان نعمت وہدے کہ اللہ سبحانہ و تعالی یک راستگوئیں مردمارا دنتے، گڑا مئے شمئے دیما ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وڑے مردم دیما درکے۔ اگاں ہمے ایمان نعمت، ہمے اسلام نعمت اللہ سبحانہ و تعالی اگاں یک بہادریں مردمیا دنتے، گڑا مئے شمئے دیما عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وڑے مردم مئے شمئے دیما کایاں۔ و اگاں ہمے ایمان نعمتا، ہمے ہدایت نعمتا اللہ سبحانہ و تعالی یک حیاداریں مردمیا بدنتے، گڑا مئے شمئے دیما ذوالنورین حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وڑے مردم مئے شمئے دیما کایاں۔ تو اے یک مزنیں نعمتے اللہ سبحانہ و تعالی مارا شمارا داتا و ما باید ایشی ہم قدرا بکنیں۔ اللہ سبحانہ و تعالی ذات سرا مئے شمئے دلانی تہا ہچ وڑے شک مبی، ہچ وڑے شبہ مبی۔ اللہ سبحانہ و تعالی خلاف مئے شمئے دل تہا وسواس بیگ نہ لوٹی کہ اللہ سبحانہ و تعالی ہما ذاتے کہ اے دنیا جوڑ کنوکے، مارا شمارا رزق دیوکے، مارا شمارا اولاد دیوکے، اگاں مصیبت و پریشانی کیتے مئے شمئے سرا، گڑا کئے دیر کتے کن؟ خالی اللہ سبحانہ و تعالی۔ اتکگا فرعون موسی علیہ الصلوۃ والسلام کرا جستی کو، فما بال القرون الاولی، کہ تو گوستگیں مردمانی بارا کہ مرتگا شتگا اے دنیا توکا نہ، اشانی بارا تو چی گوشے، تو چی زانے؟ اشکنے موسی علیہ الصلوۃ والسلام چی جواب دا، کجام توحید بیان کو؟ گوشتی، علمها عند ربی فی کتاب لا یضل ربی ولا ینسی۔ اے مردمانی بارا کہ تو منا جستا ہے کہ گوستگیں دنیا چی شتگاں، ایشی علم منی پروردگار کرا یک کتابی تائیں۔ او منی پروردگار ہما ذات ہے کہ لا یضل ربی ولا ینسی، نہ گمراہ بیت، نہ رد کپی، اور نہ ہچبر بے حال کن۔ و اگا ما ہنیگیں گپا بکناں، اے مجلسہ، اے دیوان تہا ما شمے دیما نشتگاں، ما نزاناں منی دلا چچو رندا توار کتا، بلے منی مات ءِ لاپا چہ گر روچے مرچیگا تک منی دلا ہمچو رندا توار کتا، منی پروردگار عالم منی اے دل ءِ تواراں بے حال نہیں۔ اے درست یاد انت۔ و ما وتی زندگی ءَ چچو سجدہ کتگاں، ما وتی سجدیاں بے حال ایں، بلے مئے الہ العالمین ہما ذات ایں کہ مئے سجدیاں بے حال نہیں۔ ما وتی زندگی ءِ تہا چنچو پریات کتگاں، چنچو دعا کتگاں، بلے ما وتی دعا بے حال کتگاں۔ بلے اللہ سبحانہ و تعالی مئے ہما ذات ایں کہ مئے دعایاں بے حال نہیں۔ و ما اگا وتی پت پیرکانی گپا بجنیں، ما وتی پت پیرو بے حال کتگاں، آئینی نام ما بے حال کتگاں، ما ندانے کے بیتگاں، چی ڈول بیتگاں، بلے اللہ سبحانہ و تعالی ہما ذاتی کہ مئے پت پیرکا ہم بے حال نہیں۔ اے اللہ سبحانہ و تعالی ذاتی کہ آئی سرا ما شک بکنے، آئی سرا مئے دل توکا شبہ بیتے، آئی خلاف مئے دل توکا یک وسواسی بے، ہچبر بیت نہ کن۔ اے توحید نعمتی کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا داتا۔ اے توحید برکت اللہ سبحانہ و تعالی وتی رحمتا گو یکی را دنتے اور ہمیں توحید برکتا اور اللہ سبحانہ و تعالی وتی رحمتا کو مردما جہنما مانکا اور جنتا مانکا۔ اگر توحید ہست، گڑا تو جنتا رے اللہ سبحانہ و تعالی رحمتا چی۔ اگر توحید نے، اے دنیا توکا ما شما شرک کتا، مئے شما اے پیشانی غیر اللہ کرا جکتا، ما شما وتی اے پیشانی قبرانی دیما جکائنتا، ما شما وتی اے پیشانی امامانی دیما جکائنتا، ما شما وتی اے پیشانی فقیرانی دیما جکائنتا، ما شما اے پیشانی وتی پت پیرکانی دیما جکائنتا، گڑا آئی واسطہ جنت نہیں واجہ۔ آئی پرچا کہ اے پیشانی اللہ سبحانہ تعالی مئے شما واسطہ جوڑ کتا، اگا اے پیشانی جکی، گڑا اللہ سبحانہ تعالی بارگاہ جکی۔ اللہ سبحانہ تعالی بارگاہ چکی۔ پرچا اللہ سبحانہ تعالی بارگاہ بچکی؟ کہ آ حقدار اے چیز۔ آئی مارا شمارا پیدا کتا، ہمیں پیدا بیگے رند مارا شمارا سبب وجود داتگی۔ گڑا لائق نہیں اللہ سبحانہ تعالی کہ ما آئی عبادتا بکنی؟ لائق نہیں اللہ سبحانہ تعالی کہ ما آئی شر وڑی عبادتا بکنی اور آئی یل بدے دگرانی ما پشتا رندگیریا بکنی؟ اے دنیا تہا اگا یکی رزق دیوک ہا، گڑا اللہ سبحانہ تعالی ذات۔ اے دنیا تہا اگا بیمارا شفا دیوک ہا، گڑا یکی اللہ سبحانہ تعالی ذات۔ اے دنیا تہا اگا یکی بے روزگارے، آئی روزگار نے، آ یکی اللہ سبحانہ تعالی ذات کہ اشی روزگار دا۔ اے دنیا تہا یکی اگا بے اولادے، کس طاقت نیستی کہ اے مردما اولاد بداں، آ اللہ سبحانہ تعالی ذات کہ آ مردما اولاد دا۔ تئی منی او مردمانی او مردگانی او ای ڈولی مردمانی کارے نہیں کہ مردما اولاد بدیاں او شفا بدیاں۔ اے اللہ سبحانہ تعالی کہ ای ڈولی چیزے سرا قادر ہے۔ او اگا اولی چیزا رند کہ توحید، توحید نعمت و برکت مردمیا گون بی بی، شتکا ہچ شک نہیں کہ دنیا و آخرتا دوئیں جاگہ کامیاب ہے۔ توحیدا چہ رند ما گپ بجناں کہ اسلام ءِ دومی و مزنیں اہمیں رکن آ نماز منی واجہ، آ نماز۔ بازیں مردم ما شما گندے کہ توحید ءِ سرا آیاں، بے شک شرک نہ کنگا آیاں، شرک ءِ توکا نیاں، تعویذ و چیزاں چی دیراں، بلے اللہ سبحانہ تعالی عبادت ہم نہ کنگا۔ نماز بھی نہ وانگا ایں، نمازا چی دیراں۔ واجہ اے ڈول نہیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی یک حدیثے تا فرمائنی، فرمائنی، من ترک صلاة مکتوبة متعمدا فقد برأت منه ذمة الله۔ ہما مردم کہ زور، بے عذرا، بے بہانہ وتی نمازا، فرض نمازا نوانی، وتی فرض نمازا یلہ داں، اللہ سبحانہ و تعالی چہ آئیا چی وتارا برات اعلان کا۔ منا اشیا گو دستکار نہیں۔ منا اشی، اے مردم گما کار جند نہیں کہ نماز نوانگے۔ اللہ اکبر۔ اللہ یا مئے گما کار مبی، مسلمان گنا کار مبی، بلے کجام مسلمان؟ ہما کہ نماز وتی نوانگے۔ ہما کہ زور وتی نماز یلہ داتا، بے بہانے، بے عذرا۔ مئے گڑا وہدے کہ اللہ سبحانہ و تعالی رحمت مئے شمئے سرا مبی، گڑا منا نام گرگے ضرورت نہیں۔ ما شما مسلمانانی حالت ہے، مسلمانانی اے دگہ ملکانی توکا مشنی حالت گندگے ما سرپدی۔ چی ڈولا مسلمان ذلیل و خوار، چی ڈولا مسلمان ذلیل کنگ بہ گیا، چی ڈولا مسلمان جنگ بہ گیا، چی ڈولا مسلمان قتل کنگ بہ گیا، چی ڈولا مسلمانانی عزت پامال کنگ بہ گئے۔ شی مجرمہ بھی وہدے کہ سزائے موت ملی، آئی ءَ را آئی ءِ آخری کہ خواہش یا آئی ءَ جست کنگ بی۔ بلے مئے شمئے حال ہمشی کہ نہ جست، بے جست پرسا جنگ بیگیں، بے جست پرسا قتل کنگ بیگیں۔ وجہ چی؟ وجہ ہمشی ما اسلام یلہ داتا، وجہ ہمشی ما ایمان وتی یلہ داتا، وجہ ہمشی ما وتی نمازن چی دیرے، وتی عبادتن چی دیرے۔ وجہ ہمشی۔ اور یک حدیثے توکا واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر۔ کہ مئے اور آیانی درمیان، کئی درمیان؟ کافر و مشرکانی درمیان اگا یک چیزی پرک استے، گڑا نمازے، روچگ آ ہم دارا۔ روچگ کافر ہم دارا، وڑ وڑے روچگ آئینی کرا، بلے روچگ دارا۔ دگہ وڑے صدقہ و خیرات والا کارا ہم کنا۔ بلے مئے اور آیانی درمیان اگا پرک استے، گڑا نمازے واجہ۔ آ نمازے کہ مئے اور آیانی درمیان فرق کنت، یکے کہ نماز نوانی، گڑا چی فرق بی آئی کرا؟ اور اے حدیث متعلق علماء فرمائنا کہ اشی توکا لفظ کفر استعمال بیتا، اے نہیں کہ کلی نام کفر، اے حقیقتا اگا اے مردم کہ نماز نوانگے، اے مردم کافرے، شی اسلام کو تعلق نہیں۔ اور حضرت کہ عبدالقادر جیلانی رحمہ اللہ تعالی اے وتی کتاب تہا فرمائنی، ہما مردم کہ بے نمازی ہے، نماز نوانی، اے جنازہ دیگ مبی، اشی جائیداد و وراثت، اشی وتیگانی توکا بہر کنگ مباں، اے غسل دیگ مبی، اے یک چو کچرائے گا مردم اشی برو، یک وادی توکا کڈے بکا، اشی ہمودا دور بدن۔ قرآن توکا اللہ سبحانہ تعالی لاتے مردمانی ذکرہ کن، جہنم ءَ آئینا سوال کنگ بی، جنت والا مردم اشا سوال کنا کہ شما جہنم ءَ پرچا مان کنگ بیتگے؟ شمئے آخر قصور چیے؟ شمئے غلطی چیے؟ شمئے میار چیے؟ شمئے گناہ چیے اے دنیا توکا کہ شما جہنم ءَ مان کنگ بیتگے؟ گڑا فرمائنی اللہ سبحانہ تعالی ہمیں آیتا، ما سلککم فی سقر، گڑا ان جواب چی بی؟ قالوا لم نک من المصلین۔ منی واجہ، ما ہما بیتگے کہ دنیا توکا نماز نہ ونتا، ما ہمے بیتگے کہ دنیا تہا چشی وشیں و شوقی جاگہ، اے سیانی توکا، پنکھیانی توکا اور ای ڈولیں چھتانی چیرا مارا عبادت کنگے جاگہ بیتا، بلے ما عبادت نہ کتا، اللہ سبحانہ تعالی نماز نہ کتا۔ یک مزنیں وجہ ایں کہ مردم جہنم ءَ مان کنگ باں، ہمے بے نمازی باں۔ شنی وجہ ہمے بی کہ اشانا جہنم توکا مان کنگ بی۔ او یک قصہ کہتے، عمر بن عبدالعزیز رحمہ اللہ تعالی، مئے اسلام مزنیں خلیفہ بیتا، آئی چکے بارہ۔ مدرسہ ءَ روگا پیسر عصر ءِ وہد بی، اے رو حلاقہ، اودا کہ مردم سرا ٹاپ کنا، اے رو سرا ٹاپ کنگا لگی۔ ہمینچکا نماز بی، نماز ہلاس بی، اے وتی سرا ٹاپ کن، عصر ءِ نمازا دیرا وانی، جماعت گنا نوانی تے۔ اے رو وتی مدرسہ ءَ، شی استاد سر جست کا کہ بیا تو نماز ٹیم کجا بیتے نماز وہدا؟ استاد ما چو چو حلاقہ شتگا وتی سر میت ٹاپ۔ گڑا اے چون کاں اے استاد؟ قاصدے راہ داں شی پتے سرا، عمر بن عبدالعزیز سرا۔ شی بیا تئی چک نماز وہدا نمازا نبیتا، شتا وتی سرے ٹاپ کنگا، وتی سرے بنائینگا شتا حلاقے کرا۔ گڑا تئی خیالا عمر بن عبدالعزیز رد چی بیتا؟ آئی جواب چی بیتا؟ بلے مسئلہ ہی نہیں، بلے رندا ونتگی۔ انا۔ آئی ءَ جواب چی دا؟ آئی ءَ گپت یک لٹے، یک شوکیں لٹے زرتی، داتی وتی غلام آرا۔ شی اشیا برو ہما استادا بدے کہ قاصدے راہ داتا منی واسطہ، اور ہمے استادا پرما کہ منی چکا ہنچو بجا، ہنچو بجا، تاکہ لٹ سے ٹکرے توکا نبی، منی چکے جنگا بند مکن۔ پرچا فرض نمازے وتی یلہ داتا؟ بے عذرا۔ حقیقتاً بچارے تو نمازا رند بھی وتی سرے ٹاپ کنگا شت کتگا، یا نمازا چہ باز پیسر ہم شت کتگا۔ بلے چی؟ ای آئینی تربیت نہ بیتا کہ وتی اولاد گنا ای ڈول بکنا۔ بلے مرچی و باندا ما بچارے، وتی چکا ما فجر نماز واسطہ پاد نہ کنے آ ڈولا انچو کہ ما اسکول واسطہ پاد کنے۔ فجر نماز واجہ بلے وقتا، نہ نہ پادے مکن، شی اسکول۔ نہ نہ، پادی مکن، اشی امتحان، اسکول نہ رو گڑا۔ اڑے فجر نماز کہ آ آخرت کامیابی ہے، آ کامیابی ما یلہ داتا، ای دنیا کامیابی واسطہ ما یہ جہدا کنگا ہیں۔ ای ہم مات بہ باں یا پت بہ باں، ای درستینانی واسطہ نصیحت میں۔ اللہ سبحانہ وتعالی قرآن توکا گوشی، یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، کہ اے ایمان والیاں، ای شمے مال، ای شمے دولت، ای شمے اولاد، شمے سبب مبنا شمے تباہ بیگے، شمے برباد بیگے، شمے نقصان ورگے۔ ذلك فأولئك هم الخاسرون۔ ہرچی کہ اے وڑا کاں، آ نقصان توکا رو۔ نقصان چی ہے؟ اصل نقصان آخرت ہے گی۔ اصل نقصان آخرت ہے گی کہ آخرت توکا اڑے اولی جست کہ قبر جستن چہ رند وہدی کہ مو پاد کنگ بئیں قیامت روچا، اولی جست اللہ سبحانہ وتعالی وتی بندے را ہمے کنت۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث تا فرمائنی، ان اول ما يحاسب به العبد يوم القيامة من عمله صلاة۔ اولی جست کہ ای مردماں آئی عملانی توکا کنگ بی، آئی جست کنگ نبی تو ماتے گونا چون بیتگے، وتی پتے گوما چون بیتگے، وتی ہمسائگانی گونا چون بیتگے، تو صدقہ خیرات کتا یا انا، تو دنیا توکا چچو کمائنتا چچو انا، انا۔ اولی جست آئی را یہ نماز کنگ بی۔ واجہ تو نماز وانتا انا۔ تو تی نماز وانتگا انا۔ اگا واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیث تا فرمائنی، فإن صلحت فقد أفلح وأنجح۔ اگا اشی توکا، نماز توکا کامیابی، نماز وانتگا، اشی جواب شر دا، گڑا دیما آئی واسطہ کامیابی اور آسانی ہے۔ بلے اگا ای مردماں نماز نہ ونتا، نمازا چی دیر بیتا، اشیا ہچبر سجدہ نہ کتا اللہ سبحانہ تعالی بارگاہ، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، ان فسدت فقد خاب وخسر۔ ہمایا کہ ای چیز نہ کتگاں، ای کار نہ کتگاں، آ گڑا مزنیں نقصان ہے توکا، مزنیں بربادی ہے توکا۔ تو اشیا چی مزنیں بربادی دگہ چی بیت کاں کہ یک امتحان دیگا ما بروی، میں شمے دیما استاد بگشی واجہ ای شمے سوال، ای شمے جواب، ای سوال وان، ای جواب بدے تو پاس ہے۔ تو یونیورسٹی تی داخلہ بی، تو اسکول تی داخلہ بی، یا فلاں کارا ترا ما زیرے، انگا ما ای توکا فیل بے بے۔ انگا ما ای توکا فیل بے بے۔ چی بچی میں؟ یار یک چیزے میں شمے دیما داتگے کہ ای سوال ای جواب ہے، اشم بدے تو کامیاب ہے۔ مرچی و باندا میں شمے دیما درستی سوال دیما آیا کہ چی چی جست کنگ بی، دراہیں جواب میں شمے دیما آیا۔ بلے چی؟ عمل کنگ کنگ۔ اللہ سبحانہ وتعالی میں شمے دیما داتگا درستی سوال۔ منی دوستو واجہاں، باید ما اشانی سرا عمل بکنیں۔ واجہ ما عمل کنیں نہ کنیں؟ وتی گونا وت یک وعدہ بکنے، وتی گونا وت یک عہد بکنے کہ ما عمل کنا۔ کوشش، کوشش، انسان تو کوشش بکن، یک مردمی چیزا اللہ سبحانہ وتعالی وت راہ ہموار کن۔ بعضی مردم کایا نماز نوانا، شبو تو نماز پرچا نوانے؟ شی یار ما دگہ گناہ کنگا۔ من زنا کنگا آں، ما شراب ورگا آں یا بدکاری کنگا آں۔ نہ بیت ما گناہ کنگا آں، ما نماز بھی بوانا۔ من گوشا انا، تو نماز وان۔ اشتو کہ ہچ شک نہیں، شراب حرام ہے، زنا حرام ہے، بدکاری تو کنگا ہے، ہر سلی کردی ترا گوں شک نہیں کہ حرام ہے۔ بلے من گوشا تو نماز وان۔ تو شراب ورگا ہے، نماز وان۔ تو سود زیرگا ہے، تی نمازا وان۔ تو بدکاری کنگا ہے، نمازا وان۔ تو زنا کنگا ہے، نمازا وان۔ چہ نماز ما نوانگے یک گناہی و کنگا ہیں۔ ما یہ بدکاریاں کنگا ہیں، زنا کنگا ہیں، سود زیرگا ہیں، بدکاری کنگا ہیں، یہ منی دو گناہ شمار با۔ دو گناہ۔ بلے اگا ما وتی نمازا وانگے انگو، گڑا واجہ من یک گناہ پانگی۔ یک گناہ من پانگی۔ او ہم تو نماز اگا نوانے، تو چتو بدے کارا چی دیر بئے۔ اللہ سبحانہ تعالی قرآن توکا فرمائنی کہ ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر۔ یہ نماز کہ ترا بدے کارا چی و حرابے کارا چی داری۔ ما بدے کار کنگے نماز نہ وانگے۔ بدے کار ما کنا ہوتی۔ بلے ما وتی نمازا بہ وانا۔ گڑا آستے آستے اللہ سبحانہ تعالی وت منی دلا چی بدے کاراں و بدے پہلاں کشی۔ تجربہ بکا، بعضی مردم تجربہ کتا، یہ چیز حقیقت ہے۔ نماز شروع کتا گو تی بدے پہلے یلہ داتا۔ نی مارا شمارا ہم ہمیں لوٹی کہ ما اے گپانی سرا اللہ سبحانہ تعالی مارا شمارا عمل کنگے توفیق دے۔ ما وت بھی عمل بکنے او لوگا، مزنی چیز برات واجہ لوگا، وتی جنے آدمانا۔ گوشے نہ گوشے؟ گوشے نہ گوشے؟ تی جنے آدم گوشی۔ وتی چک و اولاد، واجہ گوشے نہ گوشے نے؟ واجہ گوشگیاں۔ میں سرا اے نہیں کہ من اتکا نماز وانت خلاص، منی ذمہ داری ختم۔ وتی چکانا نان دے گیا، لوگی داتا، دگہ ذمہ داری نہیں نا۔ اے ذمہ داری، اصل ذمہ داری دین ءِ ذمہ داری ہے، نماز ءِ ذمہ داری ہے۔ اصل کامیابی لوٹی دنیا اور آخرت ءِ تہا۔ ما اگاں شما لوٹی کہ مئے چک و اولاد مئے شمئے احترام بکناں، قسم ہے دین ءَ سوج۔ بچار چونیں احترام در، چونیں محترمیں مردم در۔ پرچا حق ءَ زانا، یکے کہ وتی رب ءِ حق ءَ زان، آ گڑا درستینانی حق ءَ زان۔ یکے کہ وتی رب ءِ، وتی مخلوق ءِ، ہما کہ وتی خالق ءِ، وتی جوڑ کتگیں چی ءِ مالک ءِ قدر ءَ نہ کن، دگہ مردم چی قدر ءَ کن؟ تو اللہ ءِ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے گپانی سرا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی، دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے اے گپانی سرا عمل کنگ ءِ توفیق ءَ بداں، مئے شمئے عبادتاں اللہ سبحانہ و تعالی قبول بکن وتی بارگاہاں۔ اللہ ءِ کرا دعا ایں کہ ہرچ مظلومے اللہ سبحانہ و تعالی آ مظلوم ءِ سرا کہ ظلم بیگے، اللہ سبحانہ و تعالی ظلم ءَ ہلاس بکن۔ اللہ سبحانہ و تعالی تمام مسلمانانی حفاظت بکن، ہرچ ملک ءِ توکا ببن۔ اللہ ءِ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا چہ راضی ببا۔ اللہ ءِ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے سرا وتی رحمت ءِ ہور ءَ بگواری۔ اللہ ءِ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا چہ راضی ببا اور قیامت ءِ روچا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ صحبت ءَ ہمراہداری ءَ بکن۔ اللہ ءِ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی آخرت ءِ روچا مارا شمارا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دستا چہ آب کوثر ورگ نصیب بکن۔ آمين يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.